عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه الحالة من الحالات المستعصية جدا، وهذه السيدة كانت عندها ابنتها كان عندها مشكلة كبيرة جدا ولم يعرفوا حلها، وبحمد الله سبحانه وتعالى تم علاج البنت بعد 21 عام. أختي الكريمة تفضلي احكي لنا قصة البنت تبعتك، تفضلي. بسم الله. السلام عليكم. هاد البنت عندي مريضة ملي كانت صغيرة، عينا بالطبيب، عينا بالدواء، عينا عملنا لي راديو، عملنا السكانير، عملنا الكاسترو على الاستوما، عملنا كل شيء التحاليل، وكل كاع الاطباء كيقول لك هاد البنت ما عندها والو، هاد البنت ما عندها والو، ما عندها حتى شي حاجه. في الاخر بقاو الاطباء كيقول لك هذه راه مريضه نفسانيا بسيكولوجيكمون. وهي البنت من كيجي هذاك الشيء كتواطى، كتسخف، مسكينه، ودائما واحد الساعه معينه مع ديك الجوا كتنعس مزيانه، كتنعس ما بها ما عليها. ملي كيقرب الفجر كتنوض مسكينه وكتبقى بحال اللي كتبغي ترد عق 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 عق، وشي رده ما كاين، ما كترد ماكله كلاتها، ما كترد مشرباتو، كترد غير حاشاك بحال غير دلاموس هكذا، غير بواوق، غير ريوق، غير هذا العمر ديالها كتبغي تخرج حتى كتسخف. ملي كنمشيو لعند الاطباء كيقول لك لا ما عندها حتى شي حاجه، هذه راه مريضه يمكن بسيكولوجيكمون. هي ملي كتسمع هكذا كتزيد كتنبس، كتقول لهم انا كنموت، انايا المرض فيا، انا القلب ديالي كيبغي يخرج مع الفم ديالي، وهما كيقول لك مريضه نفسانيا. ودابا هذه 21 عام اللي طال فيها هادشي. مشيت للمغرب، عملت الرقيه، عملت اشياء كثيره، وراوهاني من تاع الطبيب ما دار لها والو، وليت ندير داكشي نتاع هذا تعويده، هذه رقيه، هذه، ولكن مع الاسف ما كاين والو. والحمد لله بفضل الله هذا السيد تلاقينا مع ناس عرفوه على طريق هاد ناس اخرين، وكانت عندهم واحد البنت حتى هي مسكينه مريضه بزاف، وكان الاب ديالها مسكين قطع الامل، حتى هو عيا ما كيجري بها، عيا ما هذا. وشكرا للناس اللي وراوه له وجابوا وداوا ديك البنت مسكينه، وتشافات وتعافات. ومن سمع المشكل نتاع بنتي، هو غير صديق نتاع الاخ ديالي في مدينه شارلوروا، الاخ ديالي كيعرفو ملي حكالو القصه نتاع بنته وكلشي. الاخ ديالي قال له عطينا النمره التليفون ديالهم، حيت حنا عندنا واحد البنت راه عندها تقريبا نفس المشكل. الاخ ديالي جاب لي النمره التليفون، واتصلنا بالسيد فضل الله اللي كنشكروه وجزاه الله خيرا عنا، وجا، وملي جا دار لها اللي كتب الله، تعاون معاها، ودابا في هذه الساعه الحمد لله كنشوفوا واحد التحسن، وربي هو الشافي العافي، ولكن الفضل كيرجع دائما، ربي كيدير لنا واحد السبب. هذا السيد الحمد لله ربي عطالو هذا لو دون، وما كيبخلش على الناس، وهو راه في عون المسلمين، واللي عنده شي مشكله هكذا ولا. وكنطلب من الاخت اسيا اللي كتعمل الحجامه، انا ديت لها هاد البنت وحجمتها عندها بامال دو فوا، وهي كتعرف هاد السيد. ودابا كنوجه لها واحد النداء من فضلك يا الاخت اسيا، منين يجيو عندك ناس في هذه الحاله ويكون تكون شي حاله ميؤوس منها ولا انت يمكن راه عندك معلومات على هذا السيد، والمهم راه في انترنت، في الفيسبوك، الانسان يقلب عليه في الفيسبوك راه غتشوفوا المعجزات ديالو، معجزات الله، معجزاته بفضل الله، بالقوه سيدي ربي الحبيب.
ونتمناو ان شاء الله الشفاء للجميع، ونطلبوا الله يعاونوا، ونطلبوا الله يزيد له في العمر ويكون في عون المسلمين وهاد الاخوات والاخوان بالاخص الشباب اللي كيكون يسوفري هكذا. هو كيدير هادشي بالقوه سيدي ربي، وربي معاونو على هادشي والحمد لله. ونطلبوا ربي يعينو، ونطلبوا ربي يعاونو ويقوي ايماننا وايمانه ويشفينا ويشفي وليدات المسلمين اجمعين ان شاء الله. بدي اسالك كم شهر وهي عندها النزيف؟ كم شهر كامل؟ 3 شهور ولا اكثر؟ هي عمر الدوره الشهريه ما جاتها منتظمه. دائما الشهرات الدوريه عندها الدوره الشهريه عندها خطره تبقى 15 يوم، خطره تجي 2 النوبات في الشهر، خطره كتبقى شهر كامل، خطره. ودابا ان شاء الله غنشوفوا. لكن تلم بعد ما تعالجت النزيف ثاني يوم وقف؟ لا، وتوقف النزيف، توقف النزيف حتى جات الدوره ورجعت انتظمت، حتى جا الوقت تاع الدوره ديالها الحمد لله. الحمد لله. طيب، في ملاحظه، انت قبل 21 سنه بعد الكشف عليك وجدنا انه انت كنت ماكله سحر والبنت هذه كانت في بطنك، وهذا صحيح. صحيح. وتم علاجك انت وعلاج البنت. انت كيف الاعراض اللي كانت عندك وشو حاسه بعد العلاج؟ الحمد لله. بالقران الكريم والرقيه الشرعيه والاعشاب النبويه. الحمد لله. والحكمه لرب العالمين اعطاني اياها. الحمد لله. كنت دائما معصبه، دائما كنكون مزيانه. واحد الساعه كان تقلب غير بوحدي، ما كنعرفش شنو عندي، ما نعرفش شنو. انا كنقول يمكن غير اعصاب، غير هادي. ولكن الحمد لله ملي اتصلنا بالسيد بفضل الله وسي ربي الحمد لله كنحسوا براسنا مزيانين في هذه الساعه. طب بعد العلاج كيف معدتك صارت؟ الحمد لله يا ربي، الحمد لله. هذا من فضل الله سبحانه وتعالى. بتمنى لكم حياه سعيده، وبتمنى لبنتك تكمل جامعتها ان شاء الله، وربنا يلاقيها مع زوج صالح وتتزوج، ونتمنى لكم كل السعاده ان شاء الله. وكنطلبوا ربي يعينك، ونطلبوا ربي يعطيك القوه ان شاء الله، ويزيدك ربي علم على علم ان شاء الله. وربي يعطيك الاعانه باش تشفي كاع الشباب اللي في هاد الوضعيه اللي الاطباء كيحيروا فيها. الاطباء ما كيعرفوش لهذا الشيء، والاطباء كيقول لك هذا الشيء ملي ما كيلقاو حتى شي حاجه في الانسان، هي الذات ديالها ما فيها حتى شي حاجه. الوغ من ما يلقاو حتى شي حاجه كيلتجؤوا للطب النفساني، كيقول لك راه مريضه نفسانيا، عندها مشكل نفساني. هي كتقول الاطباء انا ما عندي حتى شي مشكل باش غادي نكون مريضه نفسانيا، ولكن فضل الله الحمد لله. ألف مبارك على الشفاء، وإن شاء الله بنتلاقى كلنا في جنات الفردوس الأعلى إن شاء الله يا رب. وهذه الدنيا إن شاء الله دار الاختبار، وربنا ينجحنا في هذا الاختبار ويا رب العالمين. وبطلب من الله سبحانه وتعالى الشفاء لكل مرضى المسلمين في جميع أنحاء الأرض. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. خيرا عنا، جزاك الله، وربي هو اللي كافيك، وربي هو اللي يجازيك إن شاء الله يا رب. السلام عليكم. إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه البنت عمرها 21 عام، طبعا هي اللي كانت مريضة وكانت أمها تتكلم عنها. تمام. هي طبعا لا تجيد اللغة العربية جيدا، سوف تتكلم باللغة الفرنسية لسكان أهل أوروبا، ونعرف شو اللي صار معها بالضبط باللغة الفرنسية. طبعا اسأليها يا أختي بالفرنسي، أنت اسأليها باللغة الفرنسية شو الأحداث اللي كانت تصير معاكي في هذه الأيام. Tu lui racontes comment tu te comportes, comment ça va, comment tu te sens. Depuis que ça s'est passé? Oui, depuis ce que tu avais avant. Ok. Salam alaikum wa rahmatullah. Ben, depuis toute petite, je ressens toujours des douleurs très fortes au niveau de l'estomac. Je me sens pas bien, je suis faible, je suis vidée de mon énergie, je me plains tout le temps. On a beau avoir fait tous les examens possibles et imaginables à l'hôpital, je me suis fait hospitaliser plusieurs fois même. J'ai passé, on va dire, à peu près ma vie dans les hôpitaux, et on a toujours dit que j'avais rien du tout, que j'étais folle, que j'étais malade dans ma tête et que tout ça était psychologique. Or que moi j'avais vraiment mal partout. Je me réveillais tout le temps vers 4-5 heures du matin pour vomir. Je me sentais vraiment pas bien du tout, et tout le temps les médecins me disaient que j'avais rien du tout, que tout ça c'était dans ma tête. Donc à partir d'un moment
ma mère a pris l'initiative d'aller voir des personnes pour me faire un ruqya, pour voir un peu qu'est-ce que j'avais, mais ça changeait rien, j'étais toujours pas bien, je me sentais toujours mal. Ouais, on a fait le hijama chez une femme qui s'appelle Essia. Ben, ça n'a rien changé, je me sentais toujours aussi mal. En fait, j'avais l'impression d'être dans un gouffre. Je pensais que j'allais jamais m'en sortir. Je perdais du poids très vite et en si peu de temps. Je perdais parfois en 1 ou 2 semaines, je pouvais perdre 5 à 6 kilos, ce qui était vraiment anormal. Et donc mon oncle, quand ma mère a parlé de moi à mon oncle, il connaissait une personne qui était aussi dans cet état et qui était aussi assez gravement malade. Et mon oncle lui a parlé de Cheikh Dayfullah, qui est venu, qui m'a vu et qui effectivement a trouvé que j'étais malade et que c'était quand même assez grave. Donc il a commencé à me traiter, à lire le Coran. Je me sentais, les premiers jours, je me sentais pas bien. J'ai réagi très mal, je commençais à trembler, à crier et tout. Et donc il a commencé à me traiter, me donner quelques traitements à prendre. Et alhamdoulilah, le jour où il est parti, j'étais pas bien puisque voilà, c'était quand même assez, c'était beaucoup pour moi vu qu'il y avait quand même pas mal de choses à soigner. Mais alhamdoulilah, je me sens beaucoup mieux depuis que c'est parti, depuis qu'il est venu voir ce que j'avais, je me sens mieux. Déjà, avant j'étais tout le temps je me sentais pas très bien. Maintenant, déjà je respire mieux, je me sens un peu mieux dans ma tête. Alhamdoulilah. Niveau poids, comme c'est le début, je reprends petit à petit. Mais Inch'Allah, déjà tout va bien. Je me sens déjà un peu mieux. Et j'espère, Inch'Allah, que ça va continuer comme ça. Mais en tout cas, j'ai beau avoir essayé toutes les personnes possibles et imaginables, que ce soit les hôpitaux, certains frères ou quoi. Il n'y a rien qui a changé. Je me sentais pas bien. Mais alhamdoulilah, avec l'arrivée de Cheikh Dayfullah, je me sens déjà un peu mieux. J'espère que ça va continuer comme ça, Inch'Allah. Et je transmets le message à Madame Assia. Oui, ça par contre, j'aimerais bien lancer un message à une femme qui fait le hijama. Je pense qu'elle se reconnaîtra. Son nom c'est Assia. Je suis partie chez elle plusieurs fois dans un état lamentable. J'étais pas bien. Ça se voyait et physiquement et moralement. Elle a vu l'état dans lequel j'étais. Elle n'a rien fait. Elle m'a fait le hijama. Alors que je pense que voilà, elle pouvait nous donner le numéro de Cheikh Dayfullah parce que c'est quand même des choses avec lesquelles on rigole pas. Donc je trouve que ça serait vraiment bien de pouvoir diriger certaines personnes, car il y a des personnes qui en ont vraiment besoin, qui sont vraiment pas bien et que si c'est pas si on soigne pas ça, ben l'issue peut être irrévocable et ça peut être très dangereux. Donc ça serait un beau geste en tant que musulman. Et je remercie Cheikh Dayfullah et j'espère Inch'Allah que tous les musulmans pourront guérir et Inch'Allah bishifa. Merci لله سبحانه وتعالى قبل كل شيء. شكرا لله سبحانه وتعالى. الله الحمد لله والله يجيب لك الشفاء ويشفيكي وان شاء الله بتكملي جماعتك على خير وربنا يلاقيك بزوج صالح ونتمنى لك دوام العافية والصحة ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.